Alors, on commence. أول حاجة غنوريكم بعدا من غير الدرس غنوريكم واحد الطريقة بسيطة باش دير لا كونجوغيزون ديال لي فيرب ان لامبارفي. اون فا كومونسي بار لو بروميي غروب. بالنسبة لو بروميي غروب عرفنا بأن لو بروميي غروب هما لي فيرب كي سوتيرمين افيك او ار كتسالي ب او ار سوف لو فيرب الي. هاد الي ميم سي لي افيك او ار مي كي كيتسمم لو تخوازيام غروب. دونك بالنسبة لو بروميي غروب سي تخوا فاسيل. On va prendre l'exemple, un autre exemple dit le verbe donner ou par exemple le verbe voler. Yek? Est-ce qu'on dit? On enlève le er, qu'on hide le er. C'est le premier groupe et on ajoute la terminaison. A-I-S, désolé. A-I-S, A-I-T, I-O-N-S, I-E-Z, A-I-E-N-T. Ou on écrit avec le verbe. Donc on a rajouté le ER. On écrit donner, je donnais, tu donnais, il donnait, nous donnions, vous donniez, il ou bien elle avec S donnait. بالنسبة ناخذ ان اوتر اكزومبل ديال لو فيرب فولي لا ميم شوز كي قلت لكم كنحيد هذيك او ار ديالو وكنكتب جو فول. هانتوما حيت لو او ار بتحيد لا ميم شوز tu فول il ou bien elle vole nous vol vous vol il ou bien elle avec elle, c'est le pluriel, vol. Et on ajoute la terminaison d'elle, l'imparfait, les hier, ça t'a fait de A-I-S, A-I-S, A-I-T, I-O-N-S, I-E-Z, I-E-N, A-I-E-N-T, désolé, A-I-E-N-T. Et d'abord, c'est le premier groupe. بالنسبه لو دوزيام غروب تا فوالا سي تخو فاسيل. اليوم غنشوفوري لو بروميي ولو دوزيام غروب. لو تروزيام غروب غنشوفوه لا سيونس بروشين ان شاء الله. بالنسبه لو فيرب دو دوزيام غروب اون فا بروندر لو فيرب قلنا هما اللي كيساليو ب اي ار وتاني راه ماشي كلهم راه كاينين دي فيرب كيسالي ب او ار ب اي ار ولكن هي راه ديال لو تروزيام غروب. اون فا بروندر لو فيرب فينير اي لو فيرب شوازير تا هما سي تخو فاسيل. غندير جو تو il nous, vous, il avec S. Je can hide. Je can hide 10 minutes IR. Je vais vous dire que je vais vous dire. Fin. Tu as dit que tu as dit. Hide I. Là, on peut dire que tu as dit IR ou que tu as dit IR. Fin. Fin. Ou كنزيد لا تيرمينيزون. هنا في هذه الحاله ديال الدوزيام غروب ماشي كنزيد لا تيرمينيزون بوحده ديال لامبارفي. كنزيد اي هانتوما ركزوا كنزيد اي دو اس ا اي اس اي دو اس ا اي اس اي دو اس ا اي تي اي دو اس اي او ان اس اي دو اس اي او زد اي دو اس ا اي او ان تي. نعاود بالنسبه لهاد لو دوزيام فيرب لا ميم شوز جونليف لو اي ار كنحيد هذيك اي ار و دونك فوالا جو تو لا ميم شوز غنكتب جو شوا شواز شواز شتو الى حيدت اي ار غادي تبقى ليا هنا غنزيد اي دو اس ا اي اس اي de S A I S I de S A I T I de S I O N S I de S I E Z I de S A I E N T. Donc je vais répéter pour mieux comprendre. Vous avez les verbes du premier groupe. N'auto can hide E R ou can dire la terminaison dire l'imparfait. Il y a A I S A I S A I T I O N S I E Z A I E N T. بالنسبة لو دوزيام غروب جونليف هذيك لي اي ار كنحيد هذيك اي ار وكندير لا تيرمينوزون اللي خصها شويه اي راه بسيطه هي اي دو اس جوج ديال لو اس جوج ا اي اس
I-2-S-A-I-S. I-2-S-A-I-T. I-2-S-I-O-N-S. I-2-S-I-E-Z. I-2-S-A-I-E-N-T. C'est bon?